ہک مدحت دی نظم ݙیسوں کلب بھائی۔ حسین کوݨ ہے؟ حسین کیا ہے؟ حسین کوݨ ہے؟ حسین کیا ہے؟ حسین وحدت دا سوجھلا ہے۔ حسین سجدے کوں زین بخشے، قرار بخشے تے چین بخشے۔ حسین سجدے کوں زین بخشے، قرار بخشے تے چین بخشے۔ حسین سرور دے سر دا تاج اے، ولا دا راج اے، درود تاج اے۔ حسین زہرا دی اکھ دا نور اے تے کوہ طور اے۔ حسین زہرا دی اکھ دا نور اے تے کوہ طور اے۔ حسین سرور دے دل دا واسی، حسین ہے پیا، حسین راہسی۔ حسین انجیل دا صحیفہ، حسین تورات ہے، زبور ہے۔ حسین مہر نبی دا راکب، حسین اللہ دا پاک نور ہے۔ بسم اللہ۔ بسم اللہ۔ حسین کوݨ ہے؟ حسین کیا ہے؟ حسین وحدت دا سوجھلا ہے۔ حسین سجدے کوں زین بخشے، قرار بخشے تے چین بخشے۔ حسین سرور دے سر دا تاج ہے، ولا دا راج ہے، درود تاج ہے۔ حسین زہرا دی اکھ دا نور ہے تے کوہ طور ہے۔ حسین حیدر دے دل دا واسی، حسین ہے پیا، حسین راہسی۔ حسین انجیل دا صحیفہ، حسین تورات ہے، زبور ہے۔ حسین تورات ہے، زبور ہے۔ حسین مہر نبی دا راکب، حسین اللہ دا پاک نور ہے۔ حسین ناطق، حسین واجب، حسین ناطق، حسین واجب، حسین اوجب۔ حسین قرآن دا غلاف ہے۔ حسین ملک بقا دا مالک، عزا دا مالک، سخا دا مالک، شجاع دا مالک، ولا دا مالک۔ حسین روز جزا دا مالک، حسین خاک شفا دا خالق۔ حسین قبلہ ہے، حسین کعبہ ہے، حسین اکبر جئیں انت سوہݨے دا سوہݨا بابا ہے۔ حسین ملک بقا دا مالک، عزا دا مالک، سخا دا مالک، شجاع دا مالک، ولا دا مالک۔ حسین روز جزا دا مالک، حسین خاک شفا دا خالق۔ حسین قبلہ ہے، حسین کعبہ ہے، حسین اکبر جئیں انت سوہݨے دا سوہݨا بابا ہے۔ حسین کتھے، حسین اتھے، حسین اتھے۔ یزید ہارے، حسین جتے، یزید ہارے، حسین جتے۔ حسین لوح و قلم دا وارث، حسین روز جزا دا شافی۔ حسین کامل، حسین کافی، حسین سچ کوڑ کوں نتارے۔ حسین بتاں کوں ککھ تے تارے۔ حسین ٻیڑے تے نوح دے ٻیڑے توں وݙا ٻیڑے۔ جئیں حق تے باطل کوں آ نکھیڑے، جئیں حق تے باطل کوں آ نکھیڑے۔ حسین اللہ دے دشمناں تے قضا دے پکھڑو دی انت جھاٹ اے۔ حسین رعیت دا رہنما ہے، حسین بیعت دے منہ تے چاٹ اے۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ حسین رعیت دا رہنما ہے، حسین بیعت دے منہ تے چاٹ اے۔ بعد تیݙے گمشدہ ساہواں ڳلیندا رہ ڳیاں۔ بعد تیݙے گمشدہ ساہواں ڳلیندا رہ ڳیاں۔ نوجوان میݙے نال تھیسن۔ بعد تیݙے گمشدہ ساہواں ڳلیندا رہ ڳیاں۔ ہنج لکاوݨ دے کیتے جھاواں ڳلیندا رہ ڳیاں۔ ہنج لکاوݨ دے کیتے جھاواں ڳلیندا رہ ڳیاں۔ جیں ویلے راہب ہے میکوں ریت دا تکیہ ملا، اوں ویلے میں ریشمی ٻاہواں ڳلیندا رہ ڳیاں۔ بس اوں ویلے میں ریشمی ٻاہواں ڳلیندا۔ قاضی بھائی ݙوہڑے ݙیسو ݙو ترے۔ میں ہنج کوں رات دے برقعے وچ ݙینہہ نال ٹرائے توں نہیں آیا۔ میں ہنج کوں رات دے برقعے وچ، کاظم بھائی تہاݙی نظر ہے، میں ہنج کوں رات دے برقعے وچ ݙینہہ نال ٹرائے توں نہیں آیا۔ میݙی سیت دے 16 سالاں کوں درسال ہنڈائے توں نہیں آیا۔ بہت شکریہ۔ میں ہنج کوں، بسم اللہ، میں کاظمی بہت شکریہ۔ میں ہنج کوں رات دے برقعے وچ، چوتھا مصرع ضائع نہ تھیوے۔ میں ہنج کوں رات دے برقعے وچ ݙینہہ نال ٹرائے توں نہ آیا۔ میݙی سیت دے 16 سالاں کوں در سال ہنڈائے توں نہ آیا۔ تیݙی سک سکرات دے موسم تائیں میݙا ساتھ نبھائے توں نہ آیا۔ تیݙی مونجھ کوں ڳالھا ٻال سمجھ میں ڈھاک تے چائے توں نہ آیا۔ بہت شکریہ۔ میں پہلی دفعہ کوشش کیتی ہے۔ بسم اللہ۔ تیݙی سک سکرات دے موسم تائیں میݙا ساتھ نبھائے توں نہ آیا۔ تیݙی مونجھ کوں ڳالھا ٻال سمجھ میں ڈھاک تے چائے توں نہ آیا۔ اکھ ساوݨ وانگوں وسدی پئی اوندی نانہہ دا ہاں تے دانگ لڑائے۔ کاظم بھائی ݙوہڑا سݨسو۔ اکھ ساوݨ وانگوں وسدی پئی اوندی نانہہ دا ہاں تے دانگ لڑائے۔ ساݙے منہ تے ݙکھ دیاں نوندراں ہن، ساکوں سیت وٹھوئیں وانگ لڑائے۔ ساݙے منہ تے درد دیاں نوندراں ہن، ساکوں سیت وٹھوئیں وانگ لڑائے۔ او ساری رات الویندا رہے، سݨ دھمدی فجر دی بانگ لڑائے۔ ساݙی ہنج دا پاݨی نیلا ہے، ساکوں ہجر دا مشکی نانگ لڑائے۔ بہت شکریہ، بہت شکریہ۔ ہک ٻیا ݙوہڑا توں دے بعد۔ کاظم بھائی ݙوہڑا وت تہاݙے ناں ہے۔ ہنج ٹھاٹھاں مار کے واندی پئی، ہاں ماندا ہے شالا خیر ہووے۔ کاظم بھائی ݙوہڑا ݙیسو، ہنج ٹھاٹھاں مار کے واندی پئی، ہاں ماندا ہے شالا خیر ہووے۔ کاظم بھائی مصرع ݙیکھسو، ہنج ٹھاٹھاں مار کے واندی پئی، ہاں ماندا ہے شالا خیر ہووے۔ کوئی جوڑا جنگلی کونجاں دا کرلاندا ہے شالا خیر ہووے۔ بہت شکریہ۔ او ہنج ٹھاٹھاں مار کے واندی پئی۔ عدنان بھائی بہت شکریہ۔ ہنج ٹھاٹھاں مار کے واندی پئی، ہاں ماندا ہے شالا خیر ہووے۔ کوئی جوڑا جنگلی کونجاں دا کرلاندا ہے شالا خیر ہووے۔ ہک تارا رات دے بوچھݨ توں پیا ڈھاندا ہے شالا خیر ہووے۔ تیݙا چنتا ݙکھ دی ݙیݨ وانگوں سکھ کھاندا ہے شالا خیر ہووے۔ کیا بات ہے، کیا بات ہے، واہ، واہ، واہ۔ کاظم بھائی، ہک ݙوہڑا ٻیا، میں تہاݙے کیتے ݙوہڑے پڑھدا کھڑاں۔ بسم اللہ پڑھے، ہک ݙوہڑا سݨسو ٻیا۔ اچھا، ٹھیک ہے۔ ککھ کھڑکئے تاں ہاں پھڑک پئے، ہے ہے پئی اے ساہ کھٹ پئے ہن۔ ککھ کھڑکئے تاں ہاں پھڑک پئے، ہے ہے پئی ہے ساہ کھٹ پئے ہن۔ میݙے چھٹے ہوئے پھٹ ول پھٹ پئے ہن، رت وہہ پئی اے ساہ سٹ پئے ہن۔ میݙے چھٹے ہوئے پھٹ وت پھٹ پئے ہن، رت وہہ پئی ہے ساہ کھٹ پئے ہن۔ تیݙی مونجھ متام دے ملک وانگوں گھر لہہ پئی ہے ساہ کھٹ پئے ہن۔ تیݙی ڳول اچ اکھ دی سدرہ توں ہنج ڈھہہ پئی ہے ساہ کھٹ پئے ہن۔ ݙو شعر اردو دے، اجازت؟ میں عمیر طاہر کیتے پوری غزل نہیں۔ میں سر کاظم بھائی دے، میں کاظم بھائی ݙوہڑا دوبارہ دا، میں ݙوہڑا کاظم بھائی دے حکم دی تعمیل کریندا چا۔ میں او سݨا ݙینا۔ اکھ ساوݨ وانگوں ہنج ٹھاٹھاں مار کے واندی پئی، ہاں ماندا ہے شالا خیر ہووے۔ کوئی جوڑا جنگلی کونجاں دا کرلاندا ہے شالا خیر ہووے۔ ہک تارا رات دے بوچھݨ توں پیا ڈھاندا ہے شالا خیر ہووے۔ تیݙا چنتا ݙکھ دی ݙیݨ وانگوں سکھ کھاندا ہے شالا خیر ہووے۔ اور ݙوہڑا، او پکھی ہاں جیندے آلھݨے دے کجھ پورے تیلے نہیں تھیندے۔ او پکھی ہاں جیندے آلھݨے دے کجھ پورے تیلے نہیں تھیندے۔ میں او پکھی ہاں جیندے آلھݨے دے کجھ پورے تیلے نہیں تھیندے۔ ساکوں ایجھا قسمت ویڑھ گھدائے، امب شاخ تے پیلے نہیں تھیندے۔ ساکوں ایجھا، او پکھی ہاں جیندے آلھݨے دے کجھ پورے تیلے نہیں تھیندے۔ ساکوں ایجھا قسمت ویڑھ گھدائے، امب شاخ تے پیلے نہیں تھیندے۔ میں کوشش کر کر تھک پیا ہاں، کہیں رنگ کہیں حیلے نہیں تھیندے۔ شالا نیلے سوٹ دی خیر ہووی، میݙے میسج نیلے نہیں تھیندے۔